نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما الحياة الدنيا إلا متاع الغرور. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم الرؤوف الرحيم: بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم وعلى آله وأصحابه وبارك وسلم. صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله، سلاما وسلاما عليك يا سيدي يا رحمة للعالمين. শাহ সাহেব রহমতুল্লাহ তাআলা আলাইহি ফরমায়, নকর ঠোর খিলোনা তো নিমাড়িয়াসি, নকর ঠোর খিলোনা তো নিমাড়িয়াসি, কোনে না কমিলিও বগैर को मिलो, तुझो नाल दिलो जो विठो आहियां। हर बाद मुझा वाजिबुल एहतराम दोस्तों, मुसलमान भाइयों, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहू व मग़फिरतुहू। तमाम तारीफ व हम्द व सना अल्लाह अज़्ज़ा व जल्ल की पाक बाबरकत ज़ात इलाही लीला, जेको वहदहू ला शरीक लहू आहे, हमेशा हूंदो ऐं रहंदो। लखे करोड़े दुरूद सलाम नबी रहमत, शफी उम्मत, महबूब कायनात, सरवर कायनात, खातम नबीयीन, शफीउल मुज़निबीन, रहमतन लिल आलमीन, सय्यिदना व नबीयिना मुहम्मद मुस्तफ़ा अहमद मुज्तबा, सुनी आका अला नबीयिना अलैहि सलातु वस्सलाम के ज़ात सिफ़ात व आला जिला। मुंहिंजा दोस्तो ऐं आजिज़ गुनहगार, क़ुरान करीम फ़ुरक़ान हमीद जे 27 सितारे मां सूरতুल हदीद सगोरी की आयत करीमा जो थोरो हिसो तिलावत कयो वियो आहे। इंशा-अल्लाह ताला इन आयत करीमा जो तर्जुमो मुहम्मद जो अर्ज़ रखियो वेंदो त अल्लाह तबारक व तआला छा फरमायो क़ुरान करीम फ़ुरक़ान हमीद में। रब आलम इन करे हुज़ूर जे मथां, आक़ा जे मथां, हुज़ूर जी बारगाह रिसालत में अक़ीदत सां, मुहब्बत सां दुरूद शरीफ़ जो नज़रानो पढ़ायो, सलासल वरी पढ़ायो। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह, सल्लम अलैका या हबीब अल्लाह। मालिक कायनात, खालिक अबू समा, अल्लाह रब्बुल आलमीन कुरान करीम फुरकान हमीद में छा फरमायो? रब्बे कायनात फरमायो, वमल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। ऐं दुनिया जी हयाती त न आहे मगर धोखे जो माल आहे। हिकिड़ी माना ॿी माना, ऐं दुनिया जी हयाती, ऐं दुनिया जी हयाती रुगो ठगी जो सामान आहे। सो मुंहिंजा दोस्तो, चंद ॻाल्हियूं अर्ज़ रखियूं वेंदियूं त अल्लाह तबारक व तआला फरमायो, ही दुनिया जी हयाती। يعني جيڪو ڪجهه توهان وٽ آهي، اهو رڳو ٺڳي جو سامان آهي. توهان کي هن دنيا ۾ مون زندگي ڏني آ، پر هي جيڪي دنيا توهان وٽ آ، اهو ٺڳي جو سامان آ، انهي کان سواء ڪجهه به ناهي. سو آقا علي نبينا عليه الصلوة والسلام جو صحابي حضرت زيد بن ارقم رضي الله تعالٰي عنه ٿو فرمائي ته سيدنا حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي دور خلافت ۾ سائين وٽ شربت پيش ڪيو ويو، جنهن ۾ اندر ماکي پيل هئي پاڻي جي اندر، ان جو شربت ٺاهي ڪري سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي ڏنو ويو. سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي اکين مبارڪ مان ڳوڙها آيا. حضرت زيد بن ارقم رضي الله تعالٰي عنه عرض ڪرڻ لڳو، پڇا ڪرڻ لڳو، اي الله جي رسول جا خليفا! اوهان روئي رهيا آهيو، وجوهات ڇا آهي؟ ته سيدنا حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه چوڻ لڳا ته هڪ ڀيري مان آقا علي نبينا عليه الصلوة والسلام جي بارگاھ رسالت ۾ ويٺو هوم. محبوب ويٺا ها، مان به ويٺو هوم. آقا نبينا عليه الصلوة والسلام ڪنهن شيء کي ٻاهر تڙي رهيا ها، هڪلي رهيا ها. تون عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه واٰله وسلم بظاهر ته ڪا شيء نظر به ڪونه اچي رهي آ. منهنجا دوست حق جو بوتل هو، انهي کي. جيڪي شيء نظر اچي، پوء کڻي جانور هجي، پکي هجن يا ننڍڙا ٻار هجن يا به مقصد ڪا اهڙي شيء جو انهي کي هڪلبو، تڙبو ته هتان پري ٿي ويو، رستو ڏي يا هتان ڀڄي وڃ ته سيدنا حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه عرض ڪرڻ لڳو، يا رسول الله صلي الله عليه واٰله وسلم بظاهر ته ڪا شيء نظر ڪونه اچي رهي آ. اوهان ڪنهن کي هڪلي رهيا آهو، ڪنهن کي تڙي رهيا آهو؟ آقا علي نبينا عليه الصلوة والسلام فرمائن ٿا، اي ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه، مون وٽ دنيا آئي، دنيا پاڻ کي ٺاهي سينگاري، مون انهي کي پرتي هڪليو، تڙيو انهي کي ته دنيا ڳالهايو مون سان، اوهان مون کي هڪلي رهيا آهيو يا رسول الله صلي الله عليه وسلم، پر اوهان کان بعد ۾ اچڻ وارا ته مون کي پنهنجو محبوب ڪندا، پنهنجو دوست رکندا، اهي ڪيئن مون کان بچندا؟ حقيقت آ منهنجا دوستو، حقيقت آ. حضرت سيدنا عيسيٰ روح الله عليه السلام جا حواري سائين کي چوڻ لڳا، يا روح الله عليه السلام، ڇا وجوهات آ جو توهان سڪي تي به ساڳو هلو ٿا، زمين تي به ساڳو هلو ٿا ۽ پاڻي جي مٿان به ساڳو ائين ئي ٿا ڏيکاريو؟ يعني انسان سڪي جي مٿان، خشڪي جي مٿان، روڊن رستن جي مٿان ته ڊوڙي ٿو، هلي ٿو، پر پاڻي جي مٿان منهنجا دوستو هي انسان جو وجود ڪيئن هلندو؟ وڌ ۾ تارو هوندو ته منهنجا دوستو ترندو نه، پر حضرت سيدنا عيسيٰ علي نبينا عليه الصلوة والسلام کي الله اهي معجزات عطا فرمايا ها، جهڙو سڪي تي هلندو هو، تهڙو وري پاڻي ۾ هلي ڏيکاريندو هو. سبحان الله منهنجا دوستو! ته حضرت عيسيٰ علي نبينا عليه الصلوة والسلام انهن حوارين کي جواب ڏنو ته منهنجا حواريو، دنيا وارؤ! اوهان پئسي کي، ڏوڪڙ کي، جائداد کي، سون کي، چاندي کي ائين ڏسندا ته چوڻ لڳا، اهي اسان کي ڏاڍا پسند آهن، يعني اسان وٽ اها شيء موجود نه هجي ته اسان دنيا ۾ زندگي ڪيئن گذارينداسين؟ سو انهي کي اسان پنهنجو محبوب رکون ٿا، پنهنجو دوست رکون ٿا. حضرت عيسيٰ علي نبينا عليه الصلوة والسلام جيڪو جواب ڏنو، چوڻ لڳو، منهنجي نظر ۾ سون ۽ پئسا مٽي جي برابر آهن. مان انهي کي پنهنجو دوست نٿو رکان. اها ئي وجوه آ ته جو مان ان کي محبوب نه ٿو ڪيان، منهنجو محبوب الله رب العالمين آ. حقيقي رب منهنجو اهو آ، جيڪو وحده لا شريڪ له آ، مان انهي جي عبادت ڪندو آهيان، مان انهي دنيا ۽ سون ۽ پئسي کي مٽي جي برابر رکان ٿو. منهنجا دوستو قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي تڏهن فرمايو وما الحياة الدنيا الا متاع الغرور ۽ دنيا جي حياتي رڳو ٺڳي جو سامان آهي. حقيقت آ منهنجا دوست ٺڳي جو سامان آ. ڇا جي ڪري ننڍڙا هونداسين ته ڪتابن ۾ واقعو پڙهائيندا ها ته مختصر هوندو هو. اڄ منهنجا دوست ۾ بني اسرائيلن جي واقعي کي مون قصي کي جڏهن پڙهيو ته مان حيران رهجي ويس. سو ملي ڪري آقا جي مٿان درود شريف پڙهان پيو ته عرض ڪندا آهن صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ته حضرت سيدنا عيسيٰ روح الله عليه السلام کي مون عرض ڪيو الله معجزات عطا فرمايا ها، ڪمالات عطا فرمايا ها، اڳي جمعة مبارڪ ۾ مون عرض ڪيو ته هڪ سائين جو حواري يعني ائين سمجهو عام ماڻهو سائين جي پٺيان لڳو ته مان توهان جو سفر جو ساٿي ٿيندس، توهان سان گڏ سفر ڪندس، توهان مون کي معجزات ڏيکارجو ته ٿيندا ڪيئن؟ حضرت سيدنا عيسيٰ روح الله عليه السلام به سفر ڪيو، انهي شخص به سفر ڪيو، منهنجا دوستو حضرت عيسيٰ عليه نبي عليه الصلوة والسلام وٽ هن وٽ ٽي مانيون هيون، رستي ۾ سفر دوران ٻه کاڌائون، ان کي رکيائون، حضرت سيدنا عيسيٰ عليه نبي عليه الصلوة والسلام ٿورو پروار ٿورو ڪنهن ڪم سان ٻاهر ويا، موٽي آيا ته ٽين ماني موجود ڪونهي. پڇا ڪيائين انهي شخص کان ته ٽين ماني ڪاڏي وئي؟ ته انهي شخص ته اسان وانگر منهنجا دوستو اهي ماڻهو انهي دنيا سڄي کائي وڃن پوء به چون ته مون کي خدا جو قسم خبر ئي ڪونهي ڪا. ته انهيء ٻئي شخص فوراً وراڻيو، فوراً جواب، فوراً جواب ڏنو ته مون کي ته سائين خبر ئي ڪونهي ڪا، ٽين ماني ڪير کڻي ويو؟ مان توهان سان گڏ، مون کي ڪهڙي خبر؟ حضرت سيدنا عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام وري سفر شروع ڪيو، انهيء به سفر شروع ڪيو، هلندا هلندا جڏهن جنهن به جاء تي آيا ته انهيء هڪ جاء تان هرڻي اچي رهي هئي. بچا ها يا انهي جا گڏ ساٿي هيون. انهن مان هڪڙي کي سڏ ڪيائين ته اها ڊوڙندي آئي حضرت اسحاق امين عليه الصلوة والسلام جي ڀرسان ويهي رهي. حضرت سيدنا اسحاق امين عليه الصلوة والسلام انهي کي ذبح ڪيو يعني انهي کي ڪٺو، ڪهي ڪري ٻنهين گوشت پچايو، رنڌي ڪري کاڌائون. جڏهن کائي بس ڪيائون. ته حضرت سيدنا عيسيٰ علي نبينا عليه الصلوة والسلام کي الله اهي معجزات عطا فرمايا ها، هڏن جي مٿان ٽپ ڪيائين پڙهيائين قم باذن الله الله جي حڪم سان اٿ ته اها هرڻي جي ٻچن جي هڏن ۾ ساهه پيو وري زنده ٿي وئي. يعني گوشت به کاڌائون. وري انهن کي زنده به ڪيائون. اها زنده ڪرڻ صفت رب ڪائنات جي آ. زنده اهو ڪندو آ، موت به اهو ڏيندو آ پر الله پنهنجي نبين کي معجزات عطا فرمايا ها، شان عطا فرمايو هو، مقام عطا فرمايو هو. حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام انهي شخص کي جواب ڏنو، وراڻي انهي کان پڇا ڪيو، هاڻي ٻڌاء. انهيء رب ڪريم جو قسم ٿئي ٻڌاء ته اها ٽين ماني ڪنهن کاڌي؟ يعني جنهن رب ڪريم منهنجي هٿ تان اهو توکي معجزو ڏيکاريو، ذبح به ڪيوسين، ڪٽوسين به، کاڌوسين به، وري زنده به ڪيو آ، اهو تو معجزو ڏسو ٻڌاء ته هاڻي اها ماني ڪنهن کاڌي؟ اهو چوڻ لڳو، سائين خدا جو قسم مون کي خبر ئي ناهي. حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام وري سفر شروع ڪيو. سفر جو ساٿي منهنجا دوست هلندو هلندو هڪ جاء تي پهتا ته هڪ درياء وهي رهيو هو، جنهن جي ڪنارن کي پاڻي منهنجا دوست ائين لڳي رهيو هو، موٽي رهيو هو، اچي رهيو هو، موٽي رهيو هو. درياء توهان اسان جو ڏٺو هوندو سنڌو درياء هو منهنجا دوست جي پاڻي ڇڏي ته منهنجا دوست لکين ڪيوسڪ پار ڪڍي ڏيکاريندو. ائين هوندو آهي درياء جو پاڻي. درياء جو پاڻي منهنجا دوستو حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام ان شخص جو هٿ ورتو ۽ هٿ ۾ وٺي ڪري ائين درياء تي ڪاهي رهيا ته اهو ڊڄڻ لڳو. حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام جي هٿ کان وتائين جنهن درياء ۾ آيا ته منهنجا دوستو مؤاخذ ٿيو ته اهو درياء جو پاڻي چيرجڻ لڳو ائين هلڻ لڳا جي سڪي تي هلي رهيا ها خشڪي تي هلي رهيا ها. جڏهن سڄو درياء پار ڪيائون، پار ڪري جڏهن ٻاهر آيا ته وري حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه السلام ان شخص کي چيو، هاڻي ٻڌاء جي رب ڪريم منهنجي هٿ تان اهو تو پاڻي وارو معجزو الله مون کي توکي ڏيکاريو آ، منهنجي هٿ تان ظاهر ٿيو آ، سچ ٻڌاء ته هاڻي تري ماني ڪنهن کاڌي؟ خدا جو قسم آ، مون کي ته خبر ئي ڪونهي ڪا ڪنهن کاڌي. حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام وري سفر شروع ڪيو. ٿيندي ٿيندي منهنجا دوستو اهڙي جاء تي پهتا جتي رڳو پاڻياسي علائقو هو يعني باري هئي ريتي هئي. انهي زمين تي اچي پهتا. حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام واري کي گڏ ڪيو. جهڙا ٻار گڏ ڪندا آهن ميڙيو. ميڙي گڏ ڪري انهي واري جي مٿان دم ڪيائين، پڙهيائين قل باسم الله يا منهنجا دوستو ٻي ڪا شيء دم ڪيائين، پڙهيائين ته اها واري منهنجا دوستو واري مان سون بڻجي وئي. ڇا ٿي وئي؟ واري جي مٿان گرجو ڪيائين ته اها واري هٿ لڳائين سون بنجي وئي. سون منهنجا دوستو ڪنهن کي پسند نه هوندو. واري مان منهنجا دوستو ڪلو هوندو، ٻه ڪلو، پنج ڪلو، 10 ڪلو، 20 ڪلو واري ڪيتري هوندي منهنجا دوستو. حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام هڪ حصو علحده ڪيو، هڪ حصو علحده ڪيو، ٽيون حصو اڃا علحده ڪيو. سائين ٿا فرمائن هي حصو منهنجو، هي حصو تنهنجو، ٽيون حصو انهي جو جيڪو ٽيون ماني کائي. سمجهي ويو ڳالهه کي. هڪ حصو منهنجو، هڪ حصو تنهنجو، ٽيون حصو انهي جو جيڪو ماني کائي ويو ته فوراً منهنجا دوست انسان جي لالچ جاڳي پئي. حرص جاڳيو، جنهن جي لاء الله تبارڪ و تعاليٰ فرمايو، وما الحياة الدنيا الا متاع الغرور ۽ دنيا جي حياتي رڳو ٺڳي جو سامان آهي. انهي جي اندر اها لالچ جاڳي. فوراً منهنجا دوست انسان ئي اها حرص ڪرڻ واري لالچ جي سائين مون موٽي ماني مون کاڌي. سيدنا حضرت عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام هڪ حصو به انهي کي ڏنو، ٻيو به حصو انهي کي ڏني، ٽيون به حصو انهي کي ڏئي ڇڏيائين. پاڻ سائين هليو ويو. سائين منهنجا دوست حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام جڏهن ويو، ان جي دل ۾ لالچ جاڳي، جيڪو انهن ڪپڙو موجود هو، چادر هئي يا ٻيو ڪجهه سامان هو، سڄي واري کي سون واري کي ملڻ لڳو. چل ته مان امير ٿي ويس، لکا ڪروڙ پتي ٿي ويس، منهنجي لاء هيڏو سون مون کي هٿ اچي ويو. اڃا ميڙڻ شروع ڪيائين ته بس منهنجا دوست مون کي اچي ويا، جيڪي هن دنيا کي لٽن ڦرن ٿا. ٻه ٻيا به ماڻهو آيا جي وٽ اوزار ها هٿ ۾. ان ٽائيم ۾ جيڪي تلوار، خنجر، نيزا، ڀالا جيڪي استعمال ٿيندو هو، اچي مٿان رکيائين ٿي نبي تي. سڀ هتي ڦٽي ڪر، کڻ نه ڇڏنداسين. ته انهي شخص انهن کي چيو ته توهان مون کي ماريو نه، ماريندو وري ڳولا ٿيندي، جاچ ٿيندي، پوء توهان پڪڙجي پوندا، اهو سون ڪاڏي ڪندؤ؟ هاڻي هڪ اڌ توهان کڻو، اڌ مون کي ڏيو. توهان ته راضي، مان به راضي. مان چيس، مان هنن کي ڏنو آهي، نه چوندا حضرت عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام جو معجزو ٻڌائينداسين، اڌ توهان کڻو، اڌ مون کي ڏيو. ته منهنجا دوست هو به راضي ٿيا، هو به راضي ٿيا. ايتري ۾ منهنجا دوست هڪڙو ٽيون همراهه جيڪو هيو، اهو چيو ته هاڻي بک به لڳي آهي، ڪتابن ۾ واقعو ٻڌنداسين، جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي، ڪتاب جو نالو هوندو، وري بني اسرائيل جو هڪ واقعو آهي. حضرت امام غزالي رحمه الله سڄو انهي واقعي کي ڪثير تعداد ۾ نقل ڪيو آهي منهنجا دوستو. ته ٽيون چوڻ لڳو هي بيساهه ڪجهه ڀرسان وارو جيڪو ڳوٺ آهي شهر آهي انهي مان وڃي ماني ٻاهر وٺي آيو ته گڏجي کائون ٿڪجي پيا آهيون. هي جانور ڪار اهو ويو ته انهن جي دل ۾ وري اڃا وڌيڪ لالچ آئي ته ڇو نه انهي ماني ڀاڄي ۾ زهر ملايان سڄو سون منهنجو. زهر ملايان سڄو سون منهنجو. هو جيڪي ٻه ويٺا ها انهن مان جيڪو لاچي انسان انهي چيو جي دنيو اچي انهي کي ماري ڇڏي ڪنهن درياء کڻي اڇلائي ڦٽي ڪيونس يا ڪنهن کڏ ۾ اڇلائي ڇڏيونس يا پوري ڇڏيونس اڌ سون تنهنجو اڌ منهنجو. ته هو جڏهن مشهر ۾ آيو زهر پاڻي ۾ ٻاڏي ۾ پيل هجي ٻئي جيڪي همراهه کائڻ لڳا ته منهنجا دوست هو پهرين ته آيو انهي کي ماري ڇڏيائون هو کائڻ لڳا ته پوء ته هوء زهر واري ماني جي جسم ۾ اندر پئي، جان ۾ پئي ته منهنجا دوست هو به تڙپڻ لڳا. ڪجهه. ڏپهر کان شام کان منهنجا دوستو، ڏينهن جو منهنجا دوستو، شام جو حضرت عيسيٰ الامين عليه الصلوة والسلام وري ساڳي جاء تان گذر ڪيو ته انهن جا لاش پيا. اهو سون به اتي پيو هو، ملڪيت به اتي پئي. تڏهن قرآن مجيد ۾ الله تبارڪ وتعاليٰ وما الحياة الدنيا الا متاع الغرور هي ته دنيا جي حياتي رڳو ٺڳي جو سامان. ڇا هي دنيا رڳو ٺڳي جو سامان آ؟ سو منهنجا دوستو ائين ناهي ته توهان جيڪو حلال رزق ڪمايو ٿا ان جي لاء نه پر ان سان جيڪي محبت ڪري ٿو پيار ڪري ٿو انهي جي لاء الله تبارڪ و تعالي فرمايو آ دنيا ٺڳي جو سامان آ. واقعي منهنجا دوستو حقيقت آ. انهي دنيا جي پٺيان پٺيان ٿي نه حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام کي الله ڪريم معجزات عطا فرمايا پر ڪشف جي وسيلي ذريعي انهي جڏهن ڪشف لڳايو ته دنيا کي ڏٺائين. دنيا منهنجا دوستو هي جيڪي ٺهيل آ دنيا اها نه جيڪي اسان جي هنن ڪپڙن ۾ جيڪي پئسا پيل آهن. جيڪي انسان هن سان محبت ڪري سو هنن سان دوستي لڳائي ٿو، هنن سان چاهه ڪري ٿو، انهي جي لاء الله تبارڪ و تعالي فرمايو، حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام ڪشف جي ذريعي هڪ ڪنواري عورت کي ڏٺو، جيڪي وڏي عمر جي هئي ته حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام انهي کان پڇا ڪيو، پوء هيتري تنهنجي عمر آ تو ڪيترا مڙس مٽايا هوندا؟ هزار، 10,000، 4000، 5000، 10,000 سال تنهنجي زندگي ٿي وئي آ. يعني تو ڪيترا مڙس مٽايا هوندا؟ انهن جو ڪا خبر ڪونهي ڪا تو ڪيترا مٽايا هوندا، لکين ڪروڙين ته تو مٽايا هوندا. ۽ پوء انهن توکي ڇڏي نه نه تو انهن کي ڇڏي نه. چوڻ لڳي نه هنن مون کي ڇڏيو نه پر مون انهن کي ماري. ڇا انهن مون کي ڇڏيو نه پر مون انهن کي ماري وڌو. حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام چوڻ لڳا، پوء جڏهن تون ٻئي سان شادي ڪندين ته انهي کي خبر نه پوندي ته هن سان هن ماڻهو ڇا ڪيو، يعني هن دنيا ڇا ڪيو، يعني هن عورت ڇا ڪيو. چوڻ لڳا، اهو مون ۾ ايترو مهه ٿي ڏيندا ها، ايترو مون کي پنهنجو معشوق ڪندا ها، ايترو مون سان محبت ڪندا ها، ايتري مون سان چاهه رکندا ها جو مون کان پري ئي نه ٿيندا ها، وري ٻيو ايندو، وري ٻئي کي ماري ٽيون ايندو، ٽئين کي يان ۽ ائين ٿيندي ٿيندي. حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام فرمائن ٿا وڏي دنيا جا ماڻهو بي وقوف آ. الله جو واحد نبي آ حضرت عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام جي زندگي ۾ شادي نه ڪئي. ياد رکو منهنجا دوستو اوهان پڙهندا قرآن جي واقعات کي. قصن کي قصص الانبياء کي پڙهندا پر حضرت سيدنا عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام ڪڏهن شادي نه ڪئي، ڪڏهن گهر نه ٺاهيو، حتيٰ ڪي منهنجا دوست رڳو هڪ ڀيري ڪنهن وڻ جي هيٺان سر رکيو ستو پيو ته شيطان چوڻ لڳو ته تون وڻ جي هيٺان سر رکي ستو پيو اها به ڪڙي اڇلائي ڏني وئي. ڪڏهن ڪو ٿانء پنهنجي وس نه رکيائين. الله معجزات ڪيڏا عطا فرمايا. الله ڪريم پنهنجو ايڏا به ڪتاب عطا فرمايو. سو منهنجا دوستو عرض اهو ڪيو وري آقا علي نبينا عليه الصلوة والسلام جن فرمائن ٿا. پياري محبوب آقا عليه الصلوة والسلام جي حديث مبارڪ به آهي. آقا علي نبينا عليه الصلوة والسلام جن فرمائن ٿا. هن دنيا سان توهان محبت نه رکو. الله تبارڪ و تعالي فما الحياة الدنيا الا متاع الغرور هي دنيا ئي دنيا جي حياتي رڳو ٺڳي جو سامان آهي. ڇا آهي؟ ٺڳي جو سامان آهي. سو منهنجا دوستو عرض اهو پيو ڪيو وڃي دنيا ڪمائڻ لاء پنهنجي حلال رزق ڪمائڻ جي لاء ڪا منع ناهي. پر هتي دنيا سان محبت ڪرڻ مولائي ڪائنات سيدنا حضرت امام علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه اهو درهم دينار تري تي رکي چوندا ها ۾ درهم دينار کي پيسا ٻڌندا سڪا سون جا چاندي جا ڪونه ٻڌندا منهنجا پيسا به ڪونه ٻڌندا پر مولائي ڪائنات حضرت امام علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه ان کي چوندا ها جيسيتائين مون وٽ آهي مون کي ڪو فائدو نه پهچندو. مون ڏانهن هلي ويندي تڏهن فائدو پهچندو. سو منهنجا دوست هيء دنيا سان دل نه لڳائڻي آ. ڇا جي پيار؟ هيء دنيا پئسا منهنجا دوست مثال هڪڙو ائين ئي چقمق آ. ڇا آهي اهو؟ چقمق آ منهنجا دوست. چقمق ۾ منهنجا دوست اسان جو مثال لوهه آ. اهو چقمق لوهه جي ڀرسان ايندو ان کي ڇڪيندو. چقمق لوهه جي ڀرسان ايندو ڇڪيندو. لوهه چقمق جي آڏو ايندو ته ان کي ڇڪيندو. هيء دنيا اسان کي ئي ڇڪي ٿي. حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه حضور جو صحابي آ رضي الله تعالٰي عنه ان کي ڪنهن ماڻهو ستايو. منهنجا تو ستائڻ کان ايذائڻ کان اوهان اسان کي بچڻ کپي. يعني دعائون گهرڻ کپن ۽ بددعا کان وري اسان کي بچڻ کپي. حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه حضور جو پيارو صحابي آ، انهي کي ڪنهن ماڻهو ايڏو ستايو، ايڏو رنجايو، ايڏو تڪليف ڏني ته انهي صحابي رسول صلي الله عليه واٰله وسلم رضي الله تعالٰي عنه انهي ماڻهو جي لاء دعاء زهر ڪئي. ڪهڙي دعا زهر ڪئي منهنجا دوستو؟ دعا زهر اها ڪئي، دعا ڪئي منهنجا مالڪ مولا هن انسان کي صحت عطا فرما، هن کي تندرستي عطا فرما. منهنجا دوستو اها بددعا ته ڪونه ٿي، اها ته دعا ٿي. دعا گهرائيندا سڀ اسان جي ٻچن کي، والدين کي الله مون کي شفا عطا فرمائي، تندرستي عطا فرمائي. پر حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه نے دعا زهر جن منهنجا دوستو مان ٻڌي ته ڪيئن ٿي. حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، يا الله تون هن کي صحت عطا فرما، هن کي تندرستي عطا فرما ۽ هن جي ايڏي زندگي کي وڌاء، ايڏو وڌاء، ايڏو وڌاء منهنجا مالڪ مولا جيتري زندگي آهي هن کي عطا فرما ۽ هن کي مال اسباب ايترو عطا فرما، پيسا، ڏوڪڙ، جائداد ايترو عطا فرما، ججهو مال عطا فرما، گهڻي تعداد ۾ مال عطا فرما. توهان چوندؤ منهنجا دوست اها ته دعا ٿي. منهنجا دوست جيترو زياده مال هوندو، جيتري زياده زندگي هوندي، اوتري اسان کان غفلت ٿيندي، اوترا اسان کان گناهه ٿيندا. سڄي زندگي منهنجا دوست 400 سال، 200 سال منهنجي زندگي هجي، مون کي ڪڏهن مٿن ۾ سونهي منهنجا دوست مان ته پنهنجو پاڻ کي فرعون سڏائيندس. فلاڻا ماڻهو تنهنجي لاء ته مون کي ته ڪڏهن مٿي ۾ سور به ڪونه پيو. يعني مان ڳالهائي ڳالهائي ته منهنجو گلو به خراب نه ٿيو، منهنجي جسم وجود ۾ ڪا تڪليف نه آئي، يعني جيتري عمر هوندي، جيترو مال هوندو ته منهنجا دوستو اهي ڪروڙ پتي مال هي دنيا ۾ جيڪو آمريڪا اسرائيل منهنجا دوست جهيڙا جنگيون ڪن ٿا ڇا لاء ڪن ٿا؟ هي دنيا لاء ڪن ٿا. انهي منهنجا ذخائر جيڪي پيٽرول جا گئس جا اهي مالي وسيلا جيڪي آهن انهن جي لاء چنتا ٿيا آهن منهنجا دوستو. انهي جي لاء الله تبارڪ و تعالي فرمائي ما الحياة الدنيا الا متاع الغرور هي دنيا جو مال ۽ حياتي رڳو ٺڳي جو سامان آهي. آقا علي نبينا عليه الصلوة والسلام جي حديث مبارڪه ۾ فرمائن ٿا جڏهن الله تبارڪ و تعالي ڪل ڪائنات کي فنا فرمائيندو، تباهه و برباد ڪندو يعني وري انسان کي ورائي سرائي زنده ڪندو، ته الله تبارڪ و تعالي محشر جي ميدان ۾ هن دنيا کي به آڻائيندو. دنيا ڪيئن ايندي؟ حضور جي حديث آ، محبوب فرمائن ٿا، هن دنيا کي هڪ ڪراڙي عورت ۾ آڻيندا، انهي عورت جون اکيون ايڏيون سايون هونديون، ڏند ايڏا وڏا هوندا جو چپن کان هيٺ ويٺا لڙڪندا ته اهي ماڻهو ڏسي انهن فرشتن ملائڪن کي خلق خدا ڏسي چوندي ته هي دنيا هي ڏائڻ ڪٿان آئي آ؟ هي ڏائڻ ڪٿان آئي آ؟ ته قال نبينا عليه الصلوة والسلام فرمائن ٿا، فرشتا ملائڪ چوندا انهن خلق خدا کي، ماڻهن کي هي اها دنيا آهي، هيء پرائي عورت اها آهي، هيء اوهان جي معشوقه اها آهي، جنهن سان توهان محبت ڪندا هو، هي اها دنيا آهي جنهن کي ڀاء ڀاء کي ماري ڇڏيندو هو، پيء پٽ کي ماري ڇڏيندو هو، چاچو ڀائٽي کي ماري ڇڏيندو هو، ماء ڌيء کي ماري ڇڏيندي هئي، رشتيدار رشتيدار کي ڪپي ڇڏيندو هو، پاڙي وارا پاڙي وارن کي ماري ڇڏيندا ها، هڪ بادشاهه ٻئي بادشاهه جي ملڪ جي مٿان حملا ڪندا، هي توهان جي اها معشوقه دنيا آهي اڄ جنهن جو اهڙو حال. فقال نبينا عليه الصلوة والسلام فرمائن ٿا، الله فرمائيندو فرشتو ملائڪو گهيري ڪري جهنم ۾ اڇلايوس. اها دنيا به ڳالهائيندي منهنجا مالڪ مولا مان اڪيلي ته ڪونه هئس دنيا ۾. توهان سڀ منهنجا دوست مون سڌو ڪو ٻڌائي ته دنيا ڪنهن کي پسند ناهي، پيسا جائداد ڪنهن کي پسند ناهي، پر آقا علي نبينا عليه الصلوة والسلام فرمائن ٿا دنيا ڳالهائيندي مالڪ مولا مان اڪيلي ته ڪونه هيس، منهنجا يار ڪاٿي آهن، مون سان محبت ڪرڻ وارا ڪاٿي آهن، مون سان پيار ڪرڻ وارا ڪٿي آهن، منهنجي مٿان جان ڏيندا ها، صدقو ڏيندا ها، سڄي سڄي رات شراب ۾ هوندا ها، ڀنگ ۾ هوندا ها، آفيم پيئندا ها، ماڻهن کي روڪيندا ها، يا الله اهي ماڻهو ڪاٿي آهن؟ الله ڪريم فرمائيندو انهن کي وٺي اچو، وٺي ڪري انهي ڏاهن سان گڏ ڪري انهن کي به جهنم ۾ ڦٽي ڪيو. حضور جي حديث الدنيا ملعونة وملعون في ما فيها الا ذڪر الله وما والاه يعني دنيا لعنت ڪيل آ ۽ جيڪي جنهن ۾ ان ۾ جيڪي به شيء آ ان سڀني جي مٿان لعنت ڪيل آ الا ذڪر الله سوا الله جي ذڪر وارن جي لاء. دنيا آهي سڀني جي مٿان حضور فرمائن ٿا الدنيا ملعونه وملعون ما فيها الا ذڪر الله وما والا اهي نه سواء انهن کان جيڪي الله جو ذڪر ڪن ٿا ان کان سواء جيڪو ڪجهه آهي دنيا لعنت ٿي آهي. منهنجا دوست ٻڌائن ٿا گهڻو ڪجهه هوندو آهي دل به چوندي آهي مختصر ٽائيم هوندو آهي واخر دعوانا ان الحمدلله رب العالمين بسم الله الرحمن الرحيم الحمدلله رب العالمين والصلاه والسلام علي سيدنا.